بابا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار، ہݨ ہکڑی ڳالھ ٻڌاں، میں ہکڑا ڪم ڪرايو ۽ ناراض ميدان نه ٿيوي. ڪيا ڪرائي ڇڏا؟ يار، حجت ڪيتي وئي، میں سچي ڳالهه ٻڌائي، لوڙ لوڙ ٿڪ پيا، اهو مجبوري جو میں اهو ڪم ڪيتا آهي، متان ميدان ناراض ٿيوي. الائي ڇورا ڪيا ڪرائي؟ اڙي سڻائي ٿي ته خبر پوندي نه. هن ڳالهه ٻڌ. ها. ٻي اهو اسڪوٽر به کپائي ۽ ٽريڪٽر به میں کپا ڇوڙيا. قهر پوسئي ڇورا، اهو ڪيا ڪيتو اهو؟ اڙي ڪٿان ڳالهه پهريون ناراض نه ٿي، پهريون ميڏي سڄي ڳالهه سڻ. بابا، ڊيزل 260 روپئي ليٽر ڀرايا، ايڏي 60 ليٽر اي مٿي نمبر تي پئي ڀرا ڀرا اي دٻي ٿڪ پيا. هن ول 360 روپيا ٿي ڳيا. الله، وڌ ڳيا ڪيا؟ تيڪون خبر ڪانهي ڪا نه، میں پريشان ٿي پيا، ڊيزل گهتا، اسڪوٽر چ به پيٽرول گهتا گهتا، نمبر تي اسڪوٽر ڪا ويسا نه. پنڌ ڪر ڪر ۾ مر پوسا. هن ڳالهه ٻڌ، ناراض نه ٿيوي، ٻيا به هڪڙا ڪم ڪرائي. ور ڪهڙا ڪرائي ڇورا، پر تباهه ڪر ڇوڙي، ڪري ٿي ڪيا ڪري ٿي؟ ٻڌ، ٻڌ، ميڏي سڄي ڳالهه ٻڌ وڃ. ها. ڏيک، ٽريڪٽر کپا ڇوڙيوسي، ڀلي زمين سڄي پئي هووي. پڇي ۾ آکيا سوچ آيم رستي تي، ڀلي جوٽ کڙي هئي ڏاندي the. سڄي ڏاند گاڏي سڌو. ها. ۽ ٻڌ. ها. ول هر کوٻا اهو سڀ گڌم. ها. میں آکيا اپڻي محنت ڪريسون. اڇا. ڏاندي تي هل ڪريسون. ڀلا هڪڙا مزدور چا ڪريسون، ٽريڪٽر اسان کي ڪيترا ذليل ڪريندا. ها، اها ڳالهه آهي تيڏي. 60 ليٽر، 80 ليٽر، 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 ڀرا، ڀرا، ميڏا دماغ ليٽر ٿي ڳيا. پرچا ۾ ايڏي ڪمري چ ڪڏهن ڳيا هئي؟ ها؟ اي پرچا جيڪي رکيندا، ڊيزل جا، ڊيزل. ها، ان ڏينهن مان ٽوٽل ڪيتي ته پئسي ئي پئسي لکيل آهن، مين کي ته خبر ئي نه پوي پئي ته ڪتني پئسي آهن. اي پرچا ڏسڻ تيڏا دماغ خراب ٿي وڃي. مين روز جيڪو هي ٽيسٽ ڪريندا، پرچا گڏ ڪريندا، مين کي خبر آهي. ڳالهه ٻڌ، ڏاندي the جوٽ گهنائي. اهو ڀلا ڪٿائي؟ ڀلي ڏاند. تون رحيم يار خان تي ڀلي ڪنهن يار ڏي چڪر رهياسين نه. ڪلاڪ اهڙي جوٽ رهي. ها. هن ۾ جتون ڪا آيا نه، 60 ڪلوميٽر تي اتون گاڏي تي ڳيا نه. ها. جتي ڪر ۾ تير کپا ڏاندي تي آپ چڙهيا آيا. ڪٿي آئي جوٽ، صحيح ڪٿون نه؟ ڇورا، هڪڙي ڳالهه سڻ. ها. اهو عقل ڀلا ڪٿون آيو ئي؟ تيڏا ڀيرا. پيو ته هڪ آهي نه. اهو ڪم ڀلا ڪٿون نه؟ ڀلا، ڀلا ڪٿون ئي اسان پر ڏاندي وارا ڪم ڀلا ڪٿون ئي. ابا، مين آکيندا پيا. اسين جي ڳوٺ والي جي گڏ انهي کي ڏس ڏي. ٽيٽڪر ٻيٽڪر کپاء ذليل ٿي ويسو. اڙي ڇورا چپ ڪر، جڏهن آپا کي ڏيکسين نه، پڇي آپي اهي مٽا ڇوڙيسين. ڏاند گاڏيا. ٻڌ، ڏاند گاڏي تي شادي هووي، ڏاند گاڏي تي هلون ڀلي ڏاند هون. ٽڪ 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 ڏاند گاڏي. مين ڇا ته ناراض ٿي. نه، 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 تون ويندا ڪرا، تون وڏا دماغ آهين. مهرباني ادا، مهرباني.